тозатарин хабарҳо ва гузоришҳои рӯзро мустақиман аз студияи марказии радиои озодӣ аз Прага пешниҳоди шумо мекунем. Салом. имрӯз дар барнома ронанда Корманди амният буд. Вазорати корҳои дохилии Тоҷикистон расман номи омили садамаи маргбор дар душанберо эълон кард. раҳоӣ аз дасти ҷанҷоли Толиб ва доиш даҳҳо сокинони вилояти Сарипули Афғонистон ба назди хонаводаҳои худ баргаштанд, даҳҳо нафари дигар бенишонанд. پاتیا خوانده ما بعد از قربان توی میکردیم. بعد از قربان بچه ما امروز درکش گم است. کلانتر، زیباتر و بلندتر سبقتی داراو صاحبکارهای توجیک برای بنیاد انشاءات در دوشنبه بعد میری شرط تعیین شدن رستمی امامعلی. سفارت ایران در دوشنبه اتهامات وزارت امور داخلی تاجیکستان را رد کرد که ایران را در برانگیختن جنگ داخلی و قتل افراد شناخته تاجیک در آن زمان متهم میکند. سفارت با نشر یک بیانیه رسمی در وبسایتش شب 9 آگوست چنین گفت: ایده‌های مطرح شده در فیلم توسط اعتراف کنندگان محبوس و به نقل از کسانی است که در قید حیات نیستند و حتما نمی توانند اعتبار داشته باشند. از این پیش و در شب 8 آگوست وزارت امور داخلی تاجیکستان با نشر فیلم مستند ایران را در برانگیختن جنگ داخلی و جمله دست داشتن در قتل سفرعلی کنجایف رئیس پیشین شورای عالی و حدود 20 افسر پایگاه 201 روسیه در سالهای 90 متهم کرد. ایران و تاجیکستان تا چند سال پیش رابطه‌های بسیار نزدیک داشتند، ولی بعد دعوت محیدین کبیری رئیس حزب ممنوع نهضت اسلامی به تهران در سال 2015 مناسبت‌های دو طرف سرد شد. کارشناسان توجیک میگویند در صورت ادامه کردن چنین اتهامات ممکن است رابطه‌های ایران و تاجیکستان از این هم بدتر شود. در حقیقت میتواند که همین روابط، همین روشی که امروز در مناسبت تاجیکستان و ایران شروع شده است نتیجه بدتری داشته باشد. از جمله برکندن شاید روابط دیپلماتی، روابط سیاسی و مانند اینها. این وابسته از این است که هر چقدر ایرا تأثیری بیشتر برسانند، هر چقدر بخواهند که روابط بدتر شود، همقدر بدتر می شود. رو می‌آوریم به موضوعهای دیگر. وزارت امور داخلی تاجیکستان اسم عامل صدمه مرگباری 10 روز پیش در شهر دوشنبه را اعلام کرد. به گفته وزارت در این صدمه عادل جان شریفов یک مفتش کمیته دولتی امنیت ملی نقش داشت. راننده 24 ساله روز 30 ایول از عهده اداره ماشین برآمد و 2 پیاده‌گرد را پخش کرد که یکی از آنها هلاک شد. نفر هلاک شده کارمندی وزارت دفاع بود و پیوندان او شکایت داشتند که راننده بعد صدمه از جای حادثه فرار کرده است. وزارت گفت که تحقیق حادثه را دادستانی نظامی تاجیکستان بر عهده دارد. شما برنامه خبری تلویزیون آزادی را تماشا دارید. بعد بیانیه دونالد ترامپ که گفت کореяи شمالی باید تهدید به امریکا را بس کند، پخینیان جواب داد که برنامه حمله موشکی به یک جزیره تابع امریکا را بررسی میکند. جنگ لفظی بین دونالد ترامپ و کره شمالی روز 10 آگوست هم ادامه یافت. خبرگزاری دولتی کره شمالی عباره خشم و آتش امریکا را که دونالد ترامپ به کار برد یاوه نامید و گفت که برنامه حمله به نزدیکی جزیره گوام را از نو بررسی میکند. پخینیان میگوید قصد دارد 4 موشک میان پرواز را پرتاب کند که میتوانند از فضای ژاپن بگذرند و به پایگاه امریکا در جزیره گوام برسند. ژاپن که شریک نزدیک امریکا است گفت در مقابل تجاوز کره شمالی همچنان در کنار امریکا می ایستد. حکومت ما برای هر گونه وضعی که سبب انتقال شهروندان ما به جای امن در داخل و خارج شود آمادگی گرفته است. اما این شبهه وجود دارد که در صورت پرتاب موشک ژاپن بتواند کار کند. قانونا ژاپن حق دارد هر گونه موشکی را که از فضایش به سمت گوام پرواز میکند محو نماید، ولی به گفته کارشناسان حالا توکیو چنین قدرت ندارد.
در واشنگتن دونالد ترامپ در توییتر به توانایی و قدرت ارتش آمریکا تاکید کرد، هرچند گفت امیدوار است هیچگاه اسلحه اتمی آمریکا به کار برده نشود. اما در کره شمالی موضع‌گیری دیگر است و مطبوعات دولتی این کشور با پخش بیانیه گفت که مکالمه با رئیس جمهوری آمریکا امکان ندارد و به ضد او فقط قوه به کار می رود. رو می‌آوریم به موضوعهای دیگر. بعد از اسارت چند روزه ده‌ها ساکن ولایت سریپول افغانستان از دست جنگجویان گروهی به نام دولت اسلامی رها شدند. جنگجویان گروهی تندرو در آخر هفته گذشته پس از 2 روز درگیری‌های شدید با نیروهای امنیتی افغان نظارت منطقه میرزا علنگ ولایت سریپول را به دست گرفتند. بعد این به نیروهای امنیتی دستور شد که با تمام توان برای بازپسگیری این روستا اقدام کنند. مومن احمدی گزارش می‌دهد. رهایی از دست طالبان و جنگجویان داعش که در دهه این مردم بیشتر از 50 نفر را کشتند. جنگجویان بعد اشغال روستای میرزا علنگ در ولایت سریپول بیشتر از 300 نفر از جمله زنان و کودکان را اسیر گرفتند و 235 نفر را بعد از مدت رها کردند. ساکنان رنج کشیده حال و عصبانی هستند که چرا نیروهای حکومتی سری وقت به کمکشان نشتافتند. دولت برای ما تابو جور نکنه، کفن جور نکنه. دولت باید امنیت ما را بگیره. یه چه رقم دولت است؟ والدانی که کودکانشان را ندیده بودند بعد فراق کوتاه هم اشک خود را نگه داشتن نمیتوانستند. اکثر این مردم شیعه مذهب هستند. دهه آنها را جنگجویان طالب و داعش روز 5 اوگوست اشغال کردند و به گفته شاهدان 10 نفر را یا سر بریدند و یا پراندند. 100 نفر دیگر در اسارت جنگجویان ماندند. بچه ما را برده، بچه 26 ساله پات خوانده، ما برای دید قربان توی میکردیم. برای دید قربان بچه ما امروز درکش گم است. رهایی مردمی آسایشته بعد آن صورت گرفت که مقامات امنیتی افغانستان عملیات برای رهایی روستای میرزا علنگ در سریپول را تقویت دادند و نیروهای علاوه‌ای سفربر کردند. اسرایی که در میرزا علنگ گیر مانده بودند در اثر تلاش‌های مقام ولایت و پادرمیانی بزرگان قومی اونا آزاد شدند. در مرکز شهر برای فعلا اونا در خانه‌های اقارب و مساجد و منابر اینا مسکن گزین شده. کمک‌های اولیه برای از اینا صورت گرفته. در حال حاضر یک تعداد نیرو هم به وارد ولایت سریپول شده. وعده‌های حکومت هم داره عملی میشه و به زودی انشالله که عملیات بازپسگیری در منطقه میرزا علنگ راه اندازی خواهد شد. مردم در افغانستان وقتهای اخیر حکومت اشرف غنی رئیس جمهوری افغانستان را تنقید میکنند که نمیتواند امنیتشان را تأمین نماید. برمیگردیم به تاجیکستان. نمایندگی صلیب سرخ در تاجیکستان میگوید تا کنون برای بازدید از محبس‌های تاجیکستان که شکایت از آنها زیاد است اجازه ندارد. این مؤسسه امدادی سالهاست که از دولت تاجیکستان میخواهد اجازه بدهد که با وضع زندانیان آشنا شود، اما مقامات گفتند که نمیتوانند آنها را هر وقت که بخواهند به محبس‌ها راه بدهند. مردم محمد با سرپرست دفتر صلیب سرخ در دوشنبه صحبت کرد و درباره گنرال زندانی غفار میرزایف هم پرسید. صلیب سرخ جهانی چندین بار از دولت تاجیکستان درخواست کرده بود که به زندانهای این کشور راه یابند، اجازه دهند که از محبوسان در زندانهای تاجیکستان دیدن کنند. لطفاً بگید که دولت تاجیکستان این درخواست را اجرا کرده است و اگر اجرا نکرده دلیلش را گفته که چرا؟ متاسفانه این مشکل حالا نیز حل نشده است. واقعا هم کمیته بین المللی صلیب سرخ به زندانهای تاجیکستان دسترسی ندارد. شما با زندانیان سیاسی تاجیکستان از جمله گنرال غفار میرزایف یا مسئولان حزب نهضت اسلامی تاجیکستان در زندان دسترسی دارید؟ چون گنرال غفار میرزایف رسما اعلان کرد که گرسنه‌نشینی میکند. با شما در این زمینه شکایت کرده؟ به هر صورت من آشکارا میگویم اگر حتی ما به زندانها نیز دسترسی داشته باشیم و اگر گرسنه‌نشینی و یا حادثه دیگری هم باشد ما نمیتوانستیم آن را شرح دهیم. برای چی؟ برای اینکه گفتگوی ما مخفی است، هم برای زندانیان و هم برای حکومت.
барномаро идома медиҳем. Чанд моҳ аст ки дар шаҳри Душанбе сохтмони майдончаҳо, таъмири роҳу гулгаштҳо ва намуди зоҳирии биноҳо авҷ гирифтааст. сокинони пойтахт мегӯянд чунин корҳои босуръати ободкориро дар 2 солаи охир дар ёд надоранд. аммо коршиносон бар инанд ки маъракаи сохтусоз ва саховатмандии соҳибкорону ширкатҳо дар амри бунёди иншоот бештар ба хотири дарёфти ризояти шаҳрдори нави пойтахт сурат мегирад. фарзон муҳаммадӣ мавзӯъро таҳлил кард. бо таъин шудани Рустами Эмомалӣ ба симати раиси шаҳри Душанбе, идораву ниҳодҳои давлатӣ, ширкатҳо ва ҳатто соҳибкорон барои бунёди иншоотҳо дар пойтахт ба ҳам сабқат мекунанд. дар ним сол дар маҳаллаву ноҳияҳои пойтахт он миқдор майдонҳои варзишӣ бунёд шуд ки дар 10 соли охир нашуда буд. ба гуфтаи масъулони шаҳрдорӣ, ин иқдом бо як амри раиси ҷумҳур Эмомалӣ Раҳмон сурат мегирад ки 48 адад вазорату идораҳо, муассисаҳо муваззаф гаштанд дар шаҳри Душанбе майдончаҳои варзишӣ бунёд карда, боғу гулгаштҳоро бозсозӣ кунанд. айни замон дар майдончаҳои варзишӣ аз 70 адад 45 адади онҳо ифтитоҳ гардиданд аз тарафи мақомоти иҷроии ҳокимияти давлати шаҳри Душанбе дар намояндагии ноҳияҳо ва сохторҳои дахилдоре ки барои қабул муайян гардиданд. қарор аст сохтмон ва ободонии боғу гулгаштҳо то рӯзи истиқлолият анҷом ёбад ва дар хотима озмуни беҳтарин майдончаи варзишӣ ва боғу гулгашт низ ҷамъбаст шуда ба бунёдкорон тӯҳфаҳо супорида шавад. дар маъракаи сохтусози Душанбе шаҳру ноҳияҳо ва ҳатто вилоятҳо низ вориди сабқат шуданд. айни замон вилояти суғд ба бозсозии боғи айнӣ ва вилояти хатлон ба тармиму навсозии боғи дӯстии халқҳо ки пайкараи фирдавсӣ дар он ҷойгир аст машғуланд. аз ҳисоби нерӯгоҳи роғун наздик ба 700 000 сомонӣ барои сохтмони майдони варзишӣ дар Душанбе ҷудо шудааст. идораву вазоратхонае ки корашон ба сохтмон ва меъморӣ ҳеҷ алоқамандӣ надорад, саъй мекунанд дар шаҳри Душанбе майдони варзишӣ, роҳ ва ё майдончаи кӯдаконаеро бунёд кунанд. танҳо фурудгоҳи байналмилалӣ ташаббус кардааст ки 3 майдончаи варзиширо сохтаву ба ихтиёри сокинон гузорад. ҳамаи ин лоиҳаҳо, яъне майдончаҳои варзишӣ аз ҳисоби маблағи фурудгоҳ, дурусттараш гӯям даромадҳои иловагии фурудгоҳ бунёд сохта шуданд. вале барои сокинони Душанбе муҳим нест ки ин майдонҳо аз сӯи кӣ ва бо кадом маблағ бунёд мешавад. Зумратшоҳ Нозиршоев, сокини маҳаллаи Аҳмади Дониш, аз он хушҳол аст ки дар як муддати кӯтоҳ майдонҳои атрофи хонаашон бозсозӣ шуда барои кӯдакону тифлон ва ҳам калонсолон шароити варзишу фароғат фароҳам шудааст. پیشتر همه جزیر بود جای شیشتن نبود، جای استراحت کردن نبود. حاضر بسیار شرایط مهیا شده که هزار رحمت. ба андешаи коршиносон роҳбарони корхонаву идораҳо бар инанд ки дарёфти эътимоди Рустами Эмомалӣ эътимоди раиси ҷумҳур низ ҳаст ва аз ин рӯ саховатмандона дар бунёди иншоотҳо дар Душанбе саҳм мегиранд. вале зимни амалӣ намудани ин стратегия ва ҳадаф баъзе камбудиҳо низ мушоҳида мешаванд. раҳбарони ширкатҳои марбута ё муассисаи идораҳои давлатӣ ва ғайридавлатӣ гуфтанд ки аз ҳисоби худашон ин корро ба анҷом мерасонанд, вале ҳамзамон маҷбур ҳастанд ки дигар самтҳои фаъолияти худро ки бо таъмиру тармим ё харидани таҷҳизоти нав ё беҳтар кардани сатҳи кафолати иҷтимоии кормандонашон ё зиёд кардани музди меҳнати онҳо маҳдуд мешаванд. таҳлилгарон мегӯянд ин зарбулаҷал аз таъин шудани Рустами Эмомалӣ писари раиси ҷумҳур оғоз гирифта, маълум нест инертсияи ин ободонӣ дер мепояд ва ё на. ва як хабари варзишӣ ҳам дорем. Дилшод Назаров, варзишгари машҳури тоҷик, дар мусобиқаи қаҳрамонии ҷаҳон оид ба варзиши сабук ки дар варзишгоҳи олимпии Лондон ҷараён дорад, дар гурзандозӣ мақоми 6-умро касб карда ба даври ниҳоӣ роҳ ёфт. Сабқати интихобӣ оид ба гурзандозӣ шаби чоршанбеи 9 август бо ширкати 32 варзишгар дар 2 гурӯҳ баргузор шуд. Дилшод Назаров гурзро ба дурии 75 метру 54 сантиметр ҳаво дод ки ин нишон дод дар гурӯҳи А натиҷаи 5-ум аст. Вай аз рӯи натиҷагирии ҳар ду гурӯҳ дар байни 32 нафар 6-ум шуд. ва ахбору гузоришҳои аз ин бештарро дар вебсайти мо www.ozodi.org ва саҳифаҳои вижаи мо дар фейсбуку твиттер ва одноклассник дунбол кунед. наворҳои диданӣ дар озоди видео ютуб гузошта шудааст. ташаккур барои ҳамроҳӣ ва то барномаи фардо. худо нигаҳдор.